الله خير ڪري هيڏي رش ٿي ويو الله خير ڪري ڇا ڀلا ڪٽيندا ڇا سڀ مان کي. هيڏي ڳالهه ٻڌ. ٻڌاء. اڄ جيڪي مون شرط رکي آ نه. ها. هن تي تان بيهو مون کان پيسا تان کٽي ڏيکايو. کٽينداسين. هيڏي ڊاڙ تان هنئي آ. اڳئين جمعي تي تان مون کان شرط گهٽي. پر ميرو وڏو سائين شيطان ماڻهو ٿو يقين ڪندي. اها توکي هاڻي خبر پئي آ؟ ها ڇو خبر ٿي. ها. رات جو کيري واري هوٽل تي مون کان ٻه هاف گهٽيائين ڊاڙ تي. پوء توکي ڊاڙ هڻي نٿي اچي نه پٽ، ڊاڙ ته مان هڻندو آهيان مان. اڄ جيڪي مون شرط رکي آ نه الله ميرو اچي. ميرو جو انتظار آ. آيو ٿي. وعليڪم السلام. آيو ميرو آيو. ڇا آهي ڇا جي وري ڊاڙا هن ڇا جي شرطيون هن ڇا. ويهه ته سهي ڇا جون ڊاڙ. هيڏي هن کان پلاند ٿيندا. تون ٻه هاف اڳ ۾ مون کان کٽيا آهن. کٽيا آهن نه. هاڻي اڳ ۾ سئو سئو هتي رکو، جيڪي شرط مان چوان اها توهان کي قبول آ؟ ها جا، جيڪو کٽي اهو کڻي وڃي. قبول آ. سئو سئو. آ اچ. هيڏي وو ميرڻ، هي سئو روپيو پنهنجو رک، ڦدي ۾ ڳالهه ٻڌ، شرط مان رکندم. ها ٻڌاء. منهنجي چوڻ تي اها شرط رکبي، سئو سئو نه رک، ڀلي 500 رک. مال مان رکيم جهڙي تون شرط چئين. نه هي رک نه، سئو سئو رک. شرط هي ٻڌائيندو. ها ٻڌاء نه ٻڌاء. ٻڌاء ڇڏي. پوء ڏسو هاڻي ڪچهري تان ٻئي گواهه هو ان ڳالهه جا. ٽنهن جي شرط آ، جي مان ڪيان به مان کٽيندم، تون پوري ڪئي تون کٽيندين، ٺيڪ آ. جي ميرو کٽيو ته ميرو جا پئسا. ها ها ڳالهه ڪر. معنيٰ اهي 300 ميرو جا. ڀلي آچر کٽي به خير آ پرواهه ناهي. معنيٰ اسان ٽنهن مان جيڪو کٽي ٿو بس. ها سئو سئو جي شرط آ، ڪڍيو سئو سئو. ها هي سئو پهريون مان رکيو. ها هي مان رکيو. ها ڏي. ادا هاڻي شرط ٻڌايان؟ ها ٻڌاء. ٻڌايان شرط؟ ٻڌاء. ادا شرط اها آ. ها. شهر ۾ ها. جيڪو پني. ها. پنڻ جو مقصد اهو آ ڀلي ڪو ريڙهي وارو هجي، دڪان وارو هجي، اتون خالي واپس ناهي اچڻو. ڪجهه نه ڪجهه ان کان وٺڻو آ. ٽنهن مئون جيڪو اهو شرط ڪري ۽ اهو ڪم ڪري، هي 400 روپيا ان جا. معنيٰ شهر ۾ پنڻو آ، ريڙهي واري کان زوري به وٺڻو آ. وٺڻو آ سائين، شرط اها آ. مان کي قبول آ، مان وڃان ٿو. بيهه ته سهي، هنن کان ته پڇا ڪيان، توهان جي ڇا فتويٰ آهي؟ يار اهو مون کان شرط چڙهيل آ، مان هينسم سهڻو، هاڻي اسان جي پنڻ جي عمر آ، ڏس ته سهي مان خانداني رئيس ماڻهو پينڙو ته هي لڳي ٿو مان کي شرط قبول شرط جو ڪم آ نه پٽ. بس ٺيڪ آ معنيٰ توکان ڪم نه ٿيندو نه. اڙي ميرو ڏي حال وال نه آچر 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 ڏي حال. نه ڀائي مان ڪو ڪم چڙهيل او ميرو اهو معنيٰ تون ڪم ڪندي. مان سائين نه ڪيان ته هي 400 تون جا. ٺيڪ آ ٺيڪ آ ڪري اسان ويٺا آهيون هتي. ويهي ڏس نه تون مزو. ڪري آ ڪري. نڀاڳا مان کي پڪو ٺڪو پينڙو ٿو لڳي، هيء 400 رپيا ويندئي. ايڏي بابي اٽڪل ڪئي مانس، ڏس ڪيئن ٿو کائي پادر شهر ۾ ڪير ٿو ري اڄڪلهه خريات ائين ريڙهي پادر کائي ٿو، مان ته اٽڪل ڪئي مانس. ها اچڻ ويهون ٿا اسان انتظار ۾ آهيون. ماما ماما ڪيچ بڻي جائي بابا جي. الله جي نالي چپس ماما. ها ڏيون ٿا 2 منٽ بي. مصالحو نه گورا. ڪيچ بڻاس. ماما مان کي ڏين الله جي نالي بي. ها بابا 2 منٽ بي، هٿ واندو ڪيان، هڪ الله جو نالو ٻيو حلوي کو رک کا ته نه. اڙي دماغ خراب ٿي ڇا آهي؟ الله جي نالي تي ڏي ماما. پنجاهه ٻيا آواز ڏي جلدي ڪڍي. ڪڍ با ڪڍ استاد. اٽو گهٽو آ جانڌو آ منڊو آ ڇا ٿي ڇا کان پني ٿو؟ ماما الله جي نالي تي توکي گهران ٿو، اٽو هجان يا گهٽو هجان ڇا هجان توکي پنندو ڏيڻو ڪير آ؟ آ. پنندو ڪير آ؟ توکي ڏيڻو آ ماما. پنندو ڪير آ؟ ڏيندي يا نه ڏيندي؟ نه ڏيندم. چپس. نه ڏيندم. الله جي نالي تي ڏي. انڌو آ منڊو آ ٽنڊو آ ڪمائي ڪار ڪري ڏيڻ ٿو يا نٿو ڏي؟ هي ڪهڙو فقير آ؟ ڏيندي يا نه؟ رک رک ڏيان ٿو رک. رک. ها وجهه پني ۾ وجهه. ها ڏيون ٿا. ها. وجهيس هن کان ٿو مان ٽوٽا هڻندو. آ آ آ نه وجهيس. آ هي سڀئي. خالي ڪر خالي ڪر سڀ. خالي ته آهي. ڪيچپ وجهيس نه. ڪيچپ وجهانس. ها وجهيس. پني ۾. اي باڙي گراهڪ کي. آ وٺي ٿي. ٽوٽا رک نه. اهڙي لعنت هي پني ٿو. هي ڪاٿون جو فقير آ؟ الائي ڪهڙا فقير آهن، زوري ٽوٽا کڻي بيهي رهيو آ. صفا چوت هيو. ۽ ڪر هوڏي به تڪ ويو ٿي. ها بس اتي به وڙهندو نه وري. مان ڏسان مزو متان اهي موچڙا هڻن ته اسان خيال ڪيوسين. ها ها. الله خير ڪري هيڏي رش ٿي ويو الله خير ڪري ڇا ڀلا ڪٽيندا ڇا سڀ مانکي. ماما ماما ها الله جي نالي ماما بگڙا ڏي. ابا توکي ته الله جو نالو ڏيان هيڏي خلق بيٺو آ ڀلا ڪٽيندا ڇا ريڙهي ڇا ڀلا مان ڪا شيء ڪيو آ ڇا. ماما هي تنهنجو قد ڏسن ٿا الله چئي ٿا بينچ تي بيٺو آ ته ماما. ٺيڪ آ قد ڏسن ٿا. ها قد ڏسن ٿا الله ڏي الله جي نالي تي ڏي. الله جي نالي تي. ها پني ۾ وجهي ڏي نه ماما پني ۾ وجهي پني ۾ وجهي ڏي. ماما هي الله سارا هيڏي هٿ ڏنا جي وڃي پني جو هيڏو ڪمائي ڀاڄي ٻاڄي ٿي هي ڪپڙا ڏس ڪمائي نه ڇو ڏي خيرات. معنيٰ تون آڌڙ ماڻهو ٿي به ڪمائين ٿو. ها نه مان پوء توهان کي ٽنڊو منڊو ته ناهي مان ڏس ڪمايان ٿو پنهنجو ڌنڌو سڀ ڪجهه روزگار ڪيان ٿو نه. هاڻي ڏيندين نه ڏيندين؟ نه سائين اسان نه ڏينداسين. اي ڪمائڻ کان مان کي الائي هو ته ٻڌايو اچي ڏيو. اي نه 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 مان ڏيان ٿو ڏيان ٿو مان ڏيان ٿو اڙي مان ڏيان ٿو اڙي ڏيان ٿو بابا پني ۾ بگڙا وجهي ڏي. ها پني ۾ بگڙا وجهي ڏي مان کي وجهي ڏي. ها ڏيان ٿو سر رکو رک سر. ها تون وجهه هوڏو نه پر تنهنجي مٿان يقين ناهي. نه تون هوڏو ڪڍ مان ناڙدم ناڙدم. ابا مان ڏيان ٿو. ها مان هتي رکان ٿو. خدا جي مار پوي ڪهڙو آ اوئي هي هي ابا هتي چڻا بي ابا ڏيان ٿو. ڪهڙا فقير هن با زوري چوٽا هڻي ڪري پائي ڇا ڏي؟ بگڙا ڏي. بگڙا دماغ نه ڪم نه ٿو ڪري بگڙا آهن ڪاٿي؟ اڙي ها ها هي هي ڏي هي ڏي هي. اوئي هيتي هيتي هڪ ڪدو. اڙي ها يار ها گهڻي جا هجن؟ ڏهه جا. ها 10 جا. ها ها وڌڻ جو اسان طريقو ئي ڪونهي نه اسان ائين ڏيندا معاف ڪجانء پٺاڻ او فقير واهه واهه هيري اڄ ڏيان ته ٻيهر نه اچانء ٻڌائي ڇو ٽوٽا ڇو ٿو هڻين؟ بسم الله دعا ڪجانء ها. دعا ڪجي ڄڻ ڏاڏي جي نيت ڏنا ٿي هن ٽوٽي کي ڏنا ٿي مان کي نه ڏنا ٿي الله جي نالي تي نه ڏين پيو ٽوٽي کي ڏنا ٿي هاڻي. ڏٺو ڇلو آ ڪيڏو رهي ڪري کائو هتي پنو ڪرائي هتي کائو ٿا الله بچايو رب سائين بچايو يقين ڪر هڻي آ ٽوٽا شيشا ڀڃي آ سيٺ مان کي ٿاڻي ۾ ٻڌرايو مان ته 100 سال پيو هجان اندر ڇڏي آيا نه. هل استاد هل وي آء پي جلدي ڪندو هل دير نه ڪر جان ڇڏائيندو هل بابا. ها مرچ مرچ وجهيس بابا مرچ مرچ وجهيس. ماما الله جي نالي تي. هيڏي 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 الله جي نالي تي ڇا آهي؟ پاڪوڙا ڏي ماما الله جي نالي تي. هي هن ڏنا آهن هي هن ڏنا آهن الله جي نالي تي تون به ڏي ماما پاڪوڙا. هيڏي ڳالهه ٻڌ پهرين ڳالهه ته ٻڌ نه. هاڻي کا اهو. هيڏي هيڏو سارو هٽو گهٽو هي مڙس توکي شرم به نٿو اچي؟ مانجي شرم کي ڇڏي پنو ڀري پني ۾ وجهي ڏي. نه هيڏي پري ٿي بس ڏنو مانء هڪڙو کاڌو ئي نه ٻيو ڇا؟ نه هن ۾ وجهي ڏي. پني ڀري ڏيانس نه هي پري ٿي بس هل هوري هل. اهڙا اهڙا ماڻهو ڏسين ٿو بابو ماڻهو بابا الائي ڪاڏهون اچي وارو ڪر ڏي بابا. ها ها مار جهليس هن کي جهل جهل مان شيشو ڀري مان پڪڙ وجهي ڏي پني ۾ وجهي ڏي. ها وجهي ڏيان ٿو. وجهي ڏي وجهي ڏي ها وجهي ڏي. بيهه ته صحيح نه. وجهي ڏي وجهي ڏي مان کي وجهي ڏي. ها هي لڳي ٿو جان ڇڏائي. وجهي ڏي. اڃا ڇا موڪارو به ڪيائين. گهڻا وجهي ڏي گهڻا وجهي ڏي. آهي ٿي. مرچائي مان وجهي ڏي. هل وٺ هي هڪڙو وٺ. مصالحو هڻي نه. مصالحو نه کا نڙي ۾ سور پوندي. اي باهه لڳائي ڏيو ڇا ڪان؟ پني ۾ وجهي ڏي. هاڻي پني ۾ به ڏيانء. اري اري باهه لڳا ڏيانء ٿو ڀڳو ئي هيڏي شيشو 20,000 جو نقصان ڪندي. باهه لڳي ته نئون طريقو پنڻ جو بس سوا کڻي ماڻهن کي هاڻي نئون طريقو. هل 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 ٻيهر هيڏي آئين ته اهڙا موچا هڻندو مانء ياد ڪندي. چڱو بابا ڏئي جان ڇڏائي ڏي پڪوڙا بابا اهي 10 رپيا کڻي 20 رپيا پيا وچ ۾. اڄوڪو مال ماشاءالله ٺهيو آهي ها ها فرسٽ ڪلاس فرسٽ ڪلاس. اما هيڏي ته ٿي اما پري ته ٿي اما. هڪڙو منٽ بيهو، ڏيانو ٿو بيهو. ڪيران ڀا ڪيران؟ الله جي نالي تي ماما هيڏي ته ماما. اڙي جوان هٽو ڪٽو لڳو پيو آ، ڏنڊو ڏوٽو ڪراڙو آ، معذور آ، جنگ با ڀڳل ٿي ڪا. ها آيو آ هتي پنڻ، هل هل هتو هل. الله جي نالي تي ماما نه تو ري، مان وٺندو مان زوري وٺندو مان. زوري ڇو؟ هتي داداگيري آيا، هل هتو. اڙي اهو ڇا ٿو ڪري؟ نه ڇو ڀائيندي؟ اڙي بي اوئي ڏي انڊو ڏي پني ۾ ڏي. اڙي انڊو 20 رپين جو هڪڙو آ، ڪچو اي پڪل 30 جو آ ڇورا. ٻوٽي پٽي وات ۾ وجهه. نه نه هل هل نه هل، ڳالهه ٻڌ. اڙي اڙي بيهو ابا، ڏي انڊو ڏي، خدا کي وري هڪڙو کڻي ڏي ڇورا هن کي. اڙي وٺ وٺ، هل هل. ٻوٽي وات ۾ وجهه، ٻوٽي وات ۾ وجهه. حيا ڪر ڪجهه، حيا ڪر، حيا ڪر۔ هل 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 هل۔ خدا جي مار پين، هٽا ڪٽا آهن، ڪمائن نٿا، پنڻ تي زور نه ڏي ته وري وڙهن ٿا۔ توبه توبه توبه، اڄڪلهه جو دور ڏاڍو ڏکيو ٿي ويو آهي۔ فقير ڏسو سائين، ڪائي چوندا آهن فقير ته ڦند نه ته گند جو گند۔